دوستو، جے صحیح پچھو تاں میں ڳیا تھک ہمی، ایمان نال تھک ڳیا۔ کتنا عرصہ تھی ڳئے یوٹیوب دے اتے بݨا بݨا ویڈیو، محنت مار مار، کوئی ویڈیو ساݙی وائرل نہیں تھیندی، نہ ہی کوئی ویوز آندن، سبسکرائبر آندے پن، ویوز کائنی آندے۔ ادا سارے دوستاں نے گزارش ہے، مہربانی کر کے ویڈیو کوں پورا واچ کیتا کرو اور ویڈیو دے بارے ݙسایا کرو کہ ساݙیاں ویڈیو تہاکوں کیویں لڳدین تے اے ماحول تہاکوں کیویں پسند آندے۔ انشاءاللہ ول تساں جیویں جیویں ساݙے نال تساں چلسو، اساں تہاݙے نال چلسوں۔ تے اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے۔ انشاءاللہ تھوڑا ماہ رمضان شریف وی ہے، جیڑھی وجہ کنے اتنا ویڈیو نسے بݨا سڳدے پئے، نہ نکل سڳدوں تے نہ ہی اتنا کوئی ویڈیو اپلوڈ کر سڳدوں۔ بس ایویں کجھ نہ کجھ ایویں ویڈیو تساں دوستاں دی خاطر اوہی بھڄ دروک کر کے نہیں کوئی نہ کوئی ویڈیو بݨا گھندے سے۔ تے تہاݙیاں محبتاں ہن یار، ݙیہدو جیڑھے دوست سوکھ ہن ویوز آندے، میں انہیں سارے دوستاں دا شکر گزار ہاں کہ جیڑھے دوست میݙیاں ویڈیو ݙیہدن۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے، اپݨے حفظ و امان وچ رکھے۔ تے چنڳے چنڳے کمنٹ کریسو، تہاݙے کمنٹ دا ساکوں انتظار رہ ویسی۔ انشاءاللہ اے ول چھوٹی ویڈیو بݨائی، میں کہ دوستاں نال حال حویلا کر گھناں، کیونکہ دوست آکھسن بھئی اڄ دی ویڈیو کائنی آئی، دوست محسوس کر ویسن۔ تھوڑا جیہاں ایویں کجھ نہ کجھ مصروفیات وی ہن تے کجھ نہ کجھ ایویں وجوہات وی ہن۔ مصروفیات دے نال ولا وجوہات وی ہن۔ انشاءاللہ ساریاں وجوہات وی مصروفیات وی ختم کر ڳئے پچھے۔ ماہ رمضان شریف وی خیر دے نال گزردا پئے اور پچھے بہترین ہک کم وی کریسوں ڈیلی ورک they اتے۔ ہݨ وی ویڈیو پروگرام چنڳے چنڳے ہوندن، تساں ݙیہدو، کمنٹ کریندو۔ شکریہ، ایں ویڈیو دے تلے کمنٹ کریسو اور ویڈیو دے بارے وی ݙسیسو۔ اللہ پاک تساں سارے دوستاں کوں سلامت رکھے۔